شال ءِ سارتیں ہوا۔ زرگوات بلوچ۔ روزرد ءِ کیپیں جلوہ ءُ شال ءِ سارتیں ہوا۔ ماڈن تل ءِ گوناپیں ندارگ۔ اجگیں ورنایے ءِ باریں نوبت۔ یونیورسٹی ءِ جاک ءُ کوکار۔ لائبریری ءِ کتاب ءِ وانگ۔ کنٹین ءِ نند ءُ نیاد۔ دیوانگیں الیاس نزر ءِ ملنگیں بالاد۔ شیو ءِ شیرگیں کندگ ءُ شگل۔ بیوس ءِ سیاسی ءُ سنچ بکشیں سرکل۔ کلاں رنگ برگشتگ ات۔ بس چہ یاتانی دریگ ءَ گوست ءِ ترندیں شمال ءَ مان بستگ ات ءُ بے مہریں کمان تیر ات۔ ہمے جیڑگانی در ءُ دوچیں مانجیا کامریڈ بادین ءِ گواچنیں سیاسی سرکل وت پدر کنان اتاں ءُ نودربری ءِ بے بازلیں کپودر بال کنگ ءِ امیت ءَ چاڑتاں کہ مزنیں تراکے ءِ توار ءَ تیوگیں دمگ ڈانگرینت ءُ منی گرنچ ءَ بستگیں وابانی مورگیں ہیال برپیں شالکوٹ ءِ سرمگیں زیبائی ءِ رنگ کروجگ بوت۔ ہمک دیم ءَ ہمے زہرکی ءِ احوال شنگ ات کہ یونیورسٹی ءِ جنکیں نودربرانی گون ءَ وائس چانسلر ءَ ہوار کلیں کاردار پہ ردکاری ءَ لانکبندی بوتگ انت۔ اے سزا دیگ ءُ چہ یونیورسٹی ءَ کشگ بہ بنت۔ من یکبرے اجکہ بیتاں۔ پدا سما کت، ترا کامریڈ بادین ءِ گوشتگیں ہبر گیر انت یا ناں؟ کمے جیڑگ ءَ پد ہال گور کت ءُ گوشت، ہو، کامریڈ بادین ءِ گوہریں دانک شر یاد انت۔ بلے کئے انت کہ اے تند بستگیں ہیالاں گوناپ بہ دنت ءُ راستی ءِ جار ءَ بہ جنت؟ پمیشکا ہر دیم ءَ کہ چم کپنت، داں کامریڈ بادین ءِ عکس ءُ بینگ درازیں دانک چو زیمر ءَ منا پیڑاگ ءَ اتنت۔ ہو بادین، تو مرچی دیریں زندان ءِ تہاروکیں کوٹیاں سانکلاں بستگ ءُ بندیگ ئے، بلے تئی بلبلیں شال ءِ ساوڑیں دروشم مٹ بوتگ۔ ترا چہ رند تئی آپ داتگیں بازیں پل سندگ بوتگ انت۔ بلے اے نوکیں احوال تئی کہ گوشاں بہ کپیت، من زاناں تو زندان ءَ سک بے تاہیر بئے ءُ بش بش ورئے۔ چیا کہ تو مدام سرکلاں گوشتگ ات، مئے راہسرانی دیم ءَ دیوال مک کنگ ءِ ہاترا دشمن وڑ وڑیں رپکاں کار گیت، دانکہ آجوئی ءِ جہد چو بش آماچیں ہامین ءَ چل ءُ پون بہ بیت۔ مرچی تئی گوشتگیں دانک 100 درسد ءَ راست انت، بلے کئے اے کوردیدیں شہزانتاں راستی ءِ دگ ءَ بڈنسیت ءُ شون بہ دنت کہ اے کلیں نادراہی ءِ بن گلامی ءُ درمان آجوئی انت۔ اگاں تو پہ آجوئی ءِ ہاترا جہد مہ کن ئے، گڑا اے اوست ءَ کدی مہ بند کہ منی لج درآمدیں دست ءَ لگتمال انت۔ تو لوٹ ئے کہ منی ننگ پہازگ بہ بیت، گڑا دگہ راہ ءُ در نیست کہ تئی لج ءُ ننگ ءِ پاسپان بہ بیت، ابید چہ آجوئی ءَ۔ پمیشکا اے کلیں کارستانی پشت ءَ پاکستانی لشکر ءُ چیریں ادارہانی مکلوک اوشتاتگ انت۔ اے پارلیمنٹ پرست ستر وتی بانزلاں بہ تراپین انت، بلے یک ءُ دو روچ ءَ پد جھل کپ انت، چیا کہ اے ہم واجہ ءِ وارتگیں کول ءُ سوگندانی پابند انت۔ اگاں واجہ چے کہ بگوشیت، اشانی متا سر چنڈینگ ءُ ہوکاری انت۔ داں کد ما وتی جند ءِ رپینگ ءَ مولمند بئیں ءُ وتا وت ساڑینیں؟ بلکیں اے گپ ءَ ما شر بہ زانیں، دانکہ گلامی ءِ لنجیں شپ بانگواہ مہ بیت، اے کارستانی بندیک ءِ سر کدی نہ سدیت۔ گڑا پرچا ما راستی ءِ دگ ءَ سپر کنگ ءَ لپرزیں؟ لپرزگ پرے ہاتر کہ دشمن کشیت۔ آو دشمن کشیت۔ بگوش مرگ دگہ کجام بہ بیت؟ دشمن گوں وتی ہمکارانی ہمراہی ءَ پہ وتی لج ءِ بوجگ ءَ ہر پڑ ءَ ساڑی انت۔ گڑا مھتل ئے پہ کیا؟ اگاں ہمے دابا تو وتا چہ راستی ءَ پراموش کت، گڑا چہ راجدپتر ءِ ترندیں شہمات ءَ کدی نہ رک ئے۔ پہ ستک بزاں گار بئے ءُ روئے۔ نئے پہ ترا نام ءُ ننگ، نئے کہ گلزمین مانیت۔ انچو کہ ریڈ انڈین ءِ پدا۔ وھد ءُ موہ پہ تئی گامگیج ءَ مھتل انت کہ کجام دگہ راہے بہ پیسلہ کن۔ چہ کہ ترند رواجیں وھد ہما وھد ءَ تئی انت، تو اے نپ ءُ پائدگاں سرپد ئے۔ اگاں ناں، رند ءَ پشومانی ءُ زاریاں ہچ کٹ ءُ نپ نہ بیت۔ پشومانی ءُ زاریاں ہچ کٹ ءُ نپ نہ بیت۔